اردو، بلوچی، سندھی، ہرچی ہم نے بگو سر، گانے تو کجام پسند کنے؟ بلوچی۔ سندھی مجبور ہے۔ ہاں، ابھی بھی انہیں مسئلہ ہے انشاءاللہ۔ بلے جو مانی ایک شاعرے لکھتا ہے، شاعری منی باز مشہور ہے۔ ہو۔ ہاں، مرچا الگ ہیں۔ اور انی منی گلا پدا شاہجہان بھی نقل کتا۔ اچھا۔ ہاں۔ گوشی بارے؟ ہاں، ایشی کہ تو گوش دارے، ہاں۔ ہاں۔ شروع اچ مترا گوشی، ہاں۔ شروع اچ بگو۔ شما ہوراں مگوارے۔ واہ۔ چی آواز ہے تی، تو بول لیب چیا نہ کنے؟ آواز ہے، میں بول لیب چی زانم۔ بول آواز دپے میں لیب بھی بول لیب، بعد میں لیب۔ بچی ساز صحیح بھی تو آواز صحیح بھی نا۔ ہاں، تو گوشداری بڑا محنت سرا بگوش، بگوش۔ شروع اچ۔ شروع اچ۔ شروع اچ۔ شما ہوراں مگوارے۔ واہ، واہ، واہ۔ منتوار۔ بلے شروع اچ۔ وردن ہے، کجا چہ شروع کتے؟ بھی شروع۔ شروع اچ۔ اچ شروع اچ، اچ گزار۔ منتوار تی تو شروع اچ گزار لوٹے۔ شما ہوراں مگوارے۔ ہوراں مگوارے۔ چی شاعری تو کتا، بلے شروع اچ۔ بڑا ہی کجا چہ شروع بیا گئے؟ ماشا شروع اچ۔ شروع اچ نا، اچھا گوشدارے ہم۔ شما ہوراں مگوارے، منی دلبر۔ واہ، واہ، واہ۔ ہوراں مگوارے منی دلبر باری چی چی۔ ہاں۔ بلے ما گوشگے شروع اچ۔ شروع اچ بیگا نا، کجا چی بیگا نا۔ گوشدارے یا نا، ما تو، مارا تو ذلیل۔ ہاں، ہاں، شروع اچ، شروع اچ۔ گوشدارے ہاں۔ شما ہوراں ارے نا، یہ صحیح ہے۔ ہاں۔ ہوراں مگوارے دلبر باری چی چی۔ بلے شروع اچ۔ شروع اچ، گڑا شروع اچ، شروع اچ، شروع اچ۔ اے بڑا محنت منا، ترا خبر ہے، دو ماہ دار ہو چو تو کا لکھتا ہے شاعری میں۔ منا خبر ہے تو اسکول چھٹیاں نہ لکھتا۔ ہاں۔ بلے شروع اچ۔ کم سکا برکا بلے چم کمزور۔ شروع اچ، پونزے گونا اشکا۔ گوشدارا۔ ہاں۔ شما ہوراں مگوارے۔ بچا شروع اچ ترا گوشگا، شروع اچ نہ تو جنان ہے۔ شروع اچ گوشا۔ آؤ شروع اچ۔ شما ہوراں مگوارے۔ بس، بس۔ شروع اچ منی مطلب اے نے۔ منی مطلب اے شروع اچ تو کاغذ زرتا، پدا قلم زرتا، نہیں تو لکھک شروع کتا۔ آؤ۔ آئیا گوشا شروع۔ اچھا۔ ہاں۔ تو گڑا آئیے تو گڑا دو ماہ دارو چ لگی ہوا۔ اچھا، اچھا۔ صبر یار، فون پیدا کے۔ جلدی فون اٹینڈ کر۔ فون اٹینڈ کا۔ ہلو۔ تو ما گوشگ لوٹے کہ ہلو۔ کہیں؟ یار تو چیا بار بار فون کرنے منا تنگ کرنے، پروگرام آج کا کما۔ کہیں؟ ہمارے کہیں یار۔ یار منا تو پروگرام سنبھال۔ ہلو، السلام علیکم۔ بچا مرچی دیوان۔ ارے ما یونس پروگرام سیرا محفل ہے۔ ہاں؟ ما ہو نا؟ ای دعوت ءَ اتکگیں۔ تو کئے بلے تو بولو؟ ما انی نان وارت، سیر بیتے۔ دروگ بندی سے سیلانی کرا نان وارتا۔ سو بھی سیلانی کرا وارتا کہ اتکا اسے۔ کیا گوشگے؟ اے ترا پریشان کریں، ما مایا گوشگے نا۔ اچھا۔ ادا گوشتے، ٹھیک ہے۔ ہاں۔ بچا سیرے دعوت یا روے، آئی واسطہ بیٹر کا تو گد چونی گورا کنے۔ ہاں، ہاں۔ ما پٹت مگو شر شر جوڑی بی بی۔ اے دروگ بندی گد شا مننگا گورا ہے، دروگ بندگے۔ ہاں۔ تو چیا پریشان چے؟ ہاں؟ تو چی کنگے؟ ارے نہ گوشگے۔ ہاں۔ ما گوشگے کہ مطلب تو اتنا پریشان کنگے نا۔ تو آپ پریشان سمجھے نا، منی بیزتی کنگے۔ بھائی، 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 ٹینشن نہ کرے، پبلک۔ دے ما وت کی پریشانی حل کرنا۔ پروگرام تو سنبھال۔ ٹھیک، ٹھیک۔ تو چے گوشے وڑا؟ گوشی جلدی شروع کریں۔ جلدی شروع کریں۔ جی ہاں۔ گڑا ما چے کنگے دا؟ بیلنس مان کنگا اتکگے دا؟ اچھا۔ پہلا چے گوزگے تو، ہاں۔ مگو وقار ہے لوگ ہے۔ ہاں۔ چلو دیگو نا بلنا رہا۔ مہربانی، منتوار ہو۔ بس زیر دوستی۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، منتوار تو ملتے بھی۔ ہاں۔ دگہ ہلکا تو گڑا؟ صحیح ہے، گڑا نی تو چیزیں اہتمام بکن۔ ہاں۔ لوٹائیں چیزیں۔ ہاں، تو منا بگو تو چی ورگ لوٹے؟ ماشا گرمی موسم ہے نا، ہاں۔ کمو کولڈ ڈرنک کے بھی شرط ہے۔ کولڈ ڈرنک مطلب چی تو پل والا گلاس تو ورگ لوٹے، کانچی گلاس تو منا پیش کسا؟ اچھا، پل والا گلاس تو بھی تو شرط ہے۔ پل والا گلاس تو بھی۔ پل والا گلاس کڑی پر بھی ہے نا؟ ترا گوشگ ءَ وتی فرمائش دے نا۔ نہ، بغیر کڑی ءَ، بغیر کڑی ءَ چلی۔ اچھا، اچھا۔ اچھا، پلاسٹک ءِ بھی یا کانچے ءِ بھی؟ پلاسٹک ءِ دور نہیں، کانچے کی چلی۔ کانچے کی چلی نا؟ تو بر نند ما کارا نہیں۔ ہاں۔ ہاں۔ شر تو بڑا۔ منتوار۔